قارین شاختاسی. قار یاغاندا کئشکه کتده اولایدیم. آچیشقادان قار یاغماغا باخایدیم، کورسوموزون توووندا یئر سالایدیم. یاپیشاردی کتده قارین شاختاسی، گؤزل ایدی کندین قالا باغچاسی. کندیمیزده برق یوخ ایدی او زامان، گون کئچیردی چوخدو چتین، نه یامان. سونگوموزو یاندیراردی حاجی بابام، برق یوخ ایدی، کئف وار ایدی کتلرده، گاز دا گلسه خراب قالیب کتلرده. گؤزل ایدی کندیمیزین قیشلاری، قایالاردا کهلیکلری، قوشلاری. تئز توتاردی ننه‌مین قارقوشلاری، قدیم خلقین اورکلری پاک ایدی. وار-یوخلاری بیر یاخدان اوچ ساک ایدی. ایندی هره آلیبدی بیر ماشینی، گؤرنده فامیلی اوز چئویریر، بیر یان توتار باشینی. دوزدور، هامی یوخسول ایدی او زامان، خاطر حؤرمتلر وار ایدی، والسلام. نئجه دئییم، سؤزلریمی بیلدیریم، یالداز اوزه برک آخاردی ایلدیریم. بیر سؤز دئییم، سیزلری ده گولدوروم. اوشاقدیم، ایلدیریمدن قورخاردیم. قورخا-قورخا ایلدیریما باخاردیم. شاختا دا اولسایدی، مردم گرم ایدی. دوزدور، هامی بیر سوموک، بیر دری ایدی. آمما قدیم کیشیلری ار ایدی. قورخمازدیلار سیرپاسیندان، چؤرکدن، بیر-بیرینی سئوردیلر اورکدن. ائله اولدو دا ناغیللاری کم ائیله، قوناق گلیب، دور چایی قوی دم ائیله. کندی اؤتور، شهرله سر ائیله. قدیم کتلر قالدی قدیم زاماندا. خاطر حؤرمت قالیب قدیم ایامدا. خاطر حؤرمت قالیب قدیم ایامدا.